آلہ و اصحابہ و اہل بیتہ اجمعین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ قال اللہ تبارک و تعالیٰ: والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: اصحابی کالنجوم، فبأیہم اقتدیتم اہتدیتم۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: ان الحسین منی وانا من الحسین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا، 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 صلوا علیہ وسلموا تسلیما۔ ذوق تے محبت نال اچی آواز نال پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ گرمی ہٹاؤ، نیندر ہٹاؤ، اکھ اچ اکھ پاؤ، محبت نال چا لاؤ۔ مدینے والا وی خوش تھی پوے، عرش والا خدا وی خوش تھی پوے۔ اچی آواز نال پڑھیے: الصلاۃ۔ میں سمجھدا ݙاڈھی گرمی ہے، ݙاڈھی گرمی ہے، لیکن مسلمانو، اے گرمی کم ہے، ٹھنڈی چھاں وی ہے، ہوا وی چلدی کھڑی ہے، پکھے دی ہوا ہی محسوس تھیندی پئی ہے۔ او ویلا یاد کر، جݙاں چنڳے بدر رہی، محمد دے نوکراں نے روضے نال چنڳے بدر۔ اچی آواز نال پڑھیے: الصلاۃ والسلام۔ یا رسول اللہ۔ چلو، جنہاں دو ہوا ہے، جنہاں دو پکھے دی ہوا میسر ہے، او چپ نہ ٻہو، اچی آواز نال پڑھیے: الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ اے زندگی مثل پھلاں دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ کرنی ہے برادران اسلام، عاشق لکھے آہدے، اے زندگی اچھا، تہاکوں کیویں آکھاں؟ سبحان اللہ، سبحان اللہ، صدقے سے۔ گرمی تاں قاری صاحبہ سبحان اللہ ساݙے کول اکھویندے۔ چلو میں خود تقریر کرینا چا جو اچیا سبحان اللہ۔ عزیزان گرامی، عاشق کیا لکھیا دے، اے زندگی مثل پھلاں دی ٻوٹی، تیں ٻوٹی جھڑدی ݙٹھی نہیں۔ توجہ کرنی ہے جملے اتے آہدے، اے زندگی مثل عمراں دراز۔ اے زندگی مثل پھلاں دی ٻوٹی، اے زندگی مثل پھلاں دی ٻوٹی، تئیں ٻوٹی جھڑدی ݙٹھی نئیں، تیݙی جھوک تے خوشیاں نہ ماݨیاں، او جھوک اڄڑدی ݙٹھی نئیں۔ اوئے جݙاں پکڑے موت کہیں ظالم کوں، تئیں لاش اکھڑدی ݙٹھی نئیں۔ جݙاں پکڑے موت کہیں ظالم۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جݙاں پکڑے موت کہیں ظالم۔ تئیں لاش اکھڑدی ݙٹھی نئیں۔ جملے تے توجہ کرݨی ہے۔ عاشق آہدے، جݙاں پکڑے موت کہیں ظالم کوں، تئیں لاش اکھڑدی ݙٹھی نئیں۔ جݙاں جنازے توڑی چھاں سڄݨاں دی ملی، قبر دھپ تے سڑدی ݙٹھی نئیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻیا عاشق جو ٻیٹھا ہا، اوں قلم چاتی ہے سمجھاوݨ دی خاطر۔ او آہدے، ماݨ نہ کر ایں شاہی دا۔ اللہ، ماݨ نہ کر ایں شاہی دا۔ اللہ اکبر۔ ماݨ نہ کر ایں شاہی دا۔ اللہ اکبر۔ ماݨ نہ کر ایں شاہی دا، ایہا شاہی نال نہ نیسیں، ایہا شاہی ہک ݙینہہ اڄڑ ویسی، ایہا شاہی۔ یار اچی آکھ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، تہاݙی برادری دا عالم تے حافظ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آہدے، ماݨ نہ کر ایں شاہی دا، ایہا شاہی نال نہ نیسیں، ایہا شاہی ہک ݙینہہ اڄڑ ویسی، ودا ہتھ افسوس ملیسیں۔ اتھے ماݨ کرینے بلڈنگیں دا، کئی کوٹھی جان جلیسیں، ہے محتاج ݙو گز کفنی دا، او پتے پیسیں یا نہ پیسیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید جو ٻیٹھا، اچی آکھ سبحان اللہ۔ کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید، کوٹ مٹھݨ دا گھوٹ جو ٻیٹھا ہا، اوندی دل پھڑکی ہے۔ خدا دی قسم ہے، میݙے پیر فرید لکھے، فرمیندن کوئی بݨ ڳئے رونق پکھی۔ بے شک۔ پیر فرید کوٹ دا گھوٹ فرمیندن، میݙے ول ݙیکھیں، اکھ نہ جھکاویں، کجھ ݙساوݨا چاہنا۔ کیا فرمیندن؟ فرمیندن، کوئی بݨ ڳئے رونق پکھیاں دی، تے کوئی چھوڑ تے شیش محل چلیا، کوئی پڳیا نازاں دے نخریاں وچ، کوئی ریت تتی وچ ٹھل چلیا، کوئی واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی بھل ڳئے۔ اڄ جھوک لݙا ڳئے، ملک ریاض چلا ڳئے، گھر چھوڑ ڳئے، چار دیواری چھوڑ ڳئے، پتراں دا پیار چھوڑ کے قبراں وچ دیرے لا ڳئے۔ سڄݨو، ہک ویلا آوݨے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے جوانی سدا نہیں رہ، سبحان اللہ۔ اے جوانی سدا نہیں رہݨی، جیڑھا ابھرے۔ ایں واسطے عاشق آہدے، اے ویلے ہکو جیہے نہیں رہ ویندے۔ اے ویلے، اے ویلے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 18 سال عمر ہئی، 20 سال تھئی اے، 25 توں 30 توں 35 سال تھئی اے۔ عاشق آہدے اے ویلے ہکو جیہے نہیں رہ ویندے۔ نہیں رہ ویندے۔ تے مشہور مثال دنا دی، جیڑھے کل کوٹھے ہن سج کھڑدے، مک ڳئی رونق ہوں جاہ دی۔ نہ بھیݨ بھرا دا ساتھ رہیا، تے نہ سنگت رہی پیو۔ نہ بھیݨ بھرا دا ساتھ، تے نہ سنگت رہی پیو ماء دی۔ ہک لحظے وچ تے جوڑ مہروی، جݙاں آئی تقدیر خدا دی۔ ایصال ثواب دی محفل، ملک ریاض صاحب۔ اچیا، اچیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لائٹ چلی ڳئی، ہݨ اچیا سبحان اللہ۔ سبحان اللہ۔ پہلے لائٹ۔